اللي مشاو هو بوفال دابا 6 شهور دونك هادي هضرنا عليها، ودابا كاين شكون؟ كاين ياسين وغنم وليامك كاينه. سي بارفي باسكو سي 3 كا كي انيمير بارفيتمون لا بوليتيك اما ديال اللاعب اما لي انا ما غاديش تدارني. علاش؟ باسكو ديجا سي دي جوار كون بلو 30 ans اللي عندهم اكثر من 30 سنه، دونك ماشي فحال واحد اختار يمشي في هاد لي شامبيونات عنده 20 ans 25 ans 26 ans. من بعد كجمهور ما تقدروش انتوما واحد لاعب بحال غنم سايس ولا ياسين بونو اللي عندهم 33 و 32 اللي تقاتلوا مع المنتخب اللي داروا دي شوا د كارير ديما في لوروب على المغرب هما اللي قلاو الضغط ملي كان لا كوب دافريك في جانفي وملي كيوصلوا 32 سنه لا فان كارير جايه وعندهم دي شوا بيان سور اللي يقدروا يربحوا اما الفلوس ولا كاليتي دو في تجيو تقولوا لا كان خصك تبقى في لوروب. داروا لي ساكريفيس قبل، هضروا لي على شي لاعبين اللي مشاو 25 ans وانا غنعيط له غتقول علاش مشاو كان يقدر يمشي للميلان سي ولا يقدر يمشي. بور مو اي لي سامبل كا بونو سايس اي سون لا ميم انسين مع ياميك، ماشي علاش مشاو السعوديه ولا القطر بحال حمد الله بحال بوفال اللي ما غاديش نعيط لهم طون كي سون على لور ميور نيفو كي بوف روند سيرفيس على ليكيب ناسيونال. مرحبا، j'ai pas une question de championnat pas championnat. انا بالنسبه لي اليوم السعوديه سي ان ميور شامبيونات كو شامبيونات بلجيك ولا هولندا بغيتو ولا ما بغيتوش. ملي كنشوف الصاد ملي كنشوف النصر ملي كنشوف الهلال ملي انا غنلعب ضد نيمار بونو بروزوفيتش كونتي بنزيما il faut à un moment donné respecter ces championnats parce que شينهار dans le futur ان شاء الله ما تعرفش البطوله المغرب حتى هي تكون في واحد المستوى الناس في اوروب يقولوا علاش مشاو يلعبوا في المغرب. Le championnat, ils évoluent. Tant que Yassine, il a son meilleur niveau, tant que Ghanem, il a son meilleur niveau, et tant que Yamik, il a leur meilleur niveau, ou Omar Arfina, à l'échelle téléphone, voilà, ils seront là. Nous aurons un jeune, Hassan Mennoum. Là, bien sûr, la question va se poser. Mais qui partent à 32 ans, pour moi, ce n'est pas un problème. D'ailleurs, j'ai regardé Ronaldo, il est encore sélectionné avec le Portugal. Neymar, il est sélectionné avec le Brésil. Brozovic, Miafemia, il est avec la Croatie. دونك حنا كمغاربه علاش حنا غندخلوا في شي مشاكل اللي ما كاينينش في افراقيا اخرين؟ لا ماشي عليك باش تا كون جيكسبيك جيكسبيك اوسي او بوبليك كون جونتون ديدي ديشان كي دي كو انغولو كونتي اي انكور سيليكسيونابل او خمسه السعوديه دونك سي بور موا سي كلير اي يا با بروبليم. لا رياليتي سي واش ياسين غيكون في مستوى، واش غنم غيكون في مستوى، واش يميك غيكون في مستوى. دابا على لو كا ديال غنم باسكو هي لا دوزيام كيسيون. Le championnat il vient de commencer. Il y a un problème administratif avec le club Diallo. Mais il y a une machine qui a été en 4 jours de jouer le Cora. Je ne sais pas, je dis que la polémique, il y a un régime. Il y a deux matchs, on verra où je vais ou où je vais. Après, ça, c'est mon choix. Mais c'est quelqu'un qui est important aujourd'hui dans l'équipe, à qui on a besoin. Et je ne pense pas que dans l'objectif de la Coupe d'Afrique, l'Ijaya, en 4 mois, il y a un niveau de Diallo pour aller au Qatar. Au bout de 6 mois, 1 an, on verra. Mais moi, je pense que comme c'est un professionnel, m'a dit je brûle mes chakil. Donc, donc je brûle mes chakil ou là, ma prêche les hebs sur la Coupe d'Afrique. Hakbeni, pour moi, de ce que m'a dit le joueur, il y aura pas de souci parce que il m'a le club Reichbar une solution, parce qu'il est sous contrat. Donc il m'a réellement mais il m'a réussi le faux. Donc il aura du temps de jeu. Donc il y a aucun problème aujourd'hui. Radda, Mken ou la octobre, Tredat Sony aura de connaître que j'ai au شكرا على المشاهدة. إذا أعجبك الفيديو اضغط على زر الإعجاب. لا تنسى الاشتراك في القناة وتفعيل الجرس وتابعنا على مواقع التواصل الاجتماعي. مرحبا بكم.